بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع زکاة الفطر بابتا انت۔ اللہ سبحانہ و تعالی اے ماہ آخرا یک عبادتے مشروع کتگ تاکہ انسان اللہ تبارک و تعالی قرب حاصل بکاں، اور آ عبادت زکاة الفطر انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشی فرضیت وتی مبارکیں سنت تہا بیان فرمائتا اور واجہ گو کہ اے کئی سرا فرض انت؟ مسلمانانی سرا، سواء آ مزنینے بہ بی یا کہ نہ کسانینے بہ بی، یا اما مردین آدمی بہ بی یا کہ نہ جنین آدمی بہ بی۔ و ہمے وڑا سواء آ انسان حریں آزادیں یا کہ نہ غلام و مولدے بہ بی، زکاة الفطر اے درستانی سرا فرض انت۔ و زکاة فطر مشروعیت حکمت ہمشیں، اے فقیر و مسکینانی واسطہ یک احسانے، تاکہ عید روچا اے ہم بیچارہ خوش بباں۔ عید روچ خوشی روچ انت، تو اے درستانی واسطہ خوشی روچے بہ بی، سواء انسان مالدارے یا کہ نہ بیچارہ فقیر و مسکینے۔ و ہمے وڑا اشی مشروعیت حکمت تہا اے ہوں داخل بی کہ انسان وہدے کہ روچگ داری، لا شک آئی روچگان تہا خلل بی، یک نقصے بی، تو اے جو زکاة الفطر انت، انسان روچگ آ نقص و آ خلل پورا کنت۔ و ہمے وڑا اشی مشروعیت حکمت تہا اے ہوں داخل انت کہ انسان اللہ سبحانہ و تعالی شکر ادا کنت، یک عظیم نعمت اللہ تبارک و تعالی انسان سرا انعام فرمائنت اور اللہ سبحانہ و تعالی توفیق دا کہ آ اے ماہ تہا نیکیں و صالحیں اعمال بکن۔ تو انسان وہدے کہ زکاة الفطر ادا کنت، گویا کہ آ اللہ سبحانہ و تعالی شکر ادا کنگا انت۔ و عزیزان محترم، زکاة الفطر اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ اشی فرضیت وتی مبارک سنت تہا بیان فرمائنتا علیہ الصلاة والسلام، تو واجہ گو کہ چی شکلا ادا کنگ بہ بی؟ طعاما۔ زکاة الفطر وہدے کہ ادا کن انسان تو ورگ دنت۔ بلے انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما حدیث راوی انت، روایت کن کہ فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم زکاة الفطر، اللہ رسول صلی اللہ علیہ وسلم زکاة الفطر فرض کتا۔ واجہ وتی مبارک سنت تہا اشی فرضیت بیان کتا اور واجہ گوشتا کہ کجام خوراکا، کجام ورگا انسان ادا بکن۔ پیسلم زمانگا کجام ورگ صحابہ کرام ادا کتگ؟ صاعا من تمر، یک صاع نا، او صاعا من شعیر، یا کہ انا جو یک صاع۔ کئی سرا؟ علی العبد والحر، سواء انسان غلامے یا کہ انا حر آزاد انت۔ والذکر والانثی، مردین آدمی جنین آدمی۔ والصغیر والکبیر، سواء انسان مزن انت یا کہ انا کسانے، من المسلمین، مسلمانان سرا۔ تو زکاة الفطر فرضیت پیسر وتی مبارک سنت تہا وہدے کہ بیان کو تو واجہ گو کہ وہدے کہ شما زکاة الفطر ادا کنے تو زکاة الفطر چی شکل ادا بکنے؟ چی بکشے؟ ورگ بدیے، صاعا من تمر، یک صاع نائے، یا کہ انا او صاعا من شعیر، یا کہ انا جوے یک صاعے۔ اور اے کئی سرا فرض انت زکاة الفطر؟ انسانے انگا آزاد انت یا کہ انا غلامے۔ و ہمے وڑا سواء تو مردین آدمی ئے کہ انا جنین آدمی ئے۔ و ہمے وڑا سواء انسان مزنے یا کہ انا کسانے، اے درستانی سرا زکاة الفطر فرض انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم زمانگا صحابہ کرامانی جو ورگ بیتگاں کہ آیاں کشتگاں، واجہ مبارکیں دورہ علیہ الصلوۃ والسلام گا، آ پنچ قسمیں ورگاں، یکے نا، دومی گندم، سیمی جو، چارمی میمیچ، پنچمی خشکیں شیر۔ عربی تہا اشاں گوشنتے التمر والبر والشعير والزبيب والأقط۔ نا، گندم، جو، میمیچ و خشکیں شیر۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں دورہ علیہ الصلوۃ والسلام گا ہمے ورگ صحابہ کراما زکاة الفطر وہدے کہ آیانا کشتا ادا کتا تو آیانا ہمے ورگ داتگاں، ہمیشاں چی یکے داتگش۔ اور علماء کرام ارشاد فرمائنا، انسان سرا واجب ہمشیں وہدے کہ انسان زکاة الفطر ادا کنت، آ ہمے ورگا زکاة الفطر ادا بکنت، ہمشیا بکشی، ہما کہ انسان ملک قوت انت، بہ معنی کہ آ ملک خوراک انت۔ اور اے زمانگا مسئلہ نہیں انگا انسانی دان شکلا اے زکاة الفطر بکشی تو ادا بکا، پرچا کہ اے مردمانی گورا قوتے، بہ معنی کہ یک خوراکے۔ اور جائز نہ انت کہ انسانی زکاة الفطر ورگ جاگہا زر بداں، جائز نہ انت، بلکہ واجب ہمشی کہ انسان اشیا ورگ شکلا ادا بکنت۔ اے جمہور فقہاء کرامانی قول انت و اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم انت۔ واجہ علیہ الصلوۃ والسلام حکم داتا کہ ورگ بدیے، زر مدیے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں دورا صحابہ کراما رضی اللہ تبارک و تعالی عنہم اجمعین درستانا ورگ داتا۔ یک صحابی ء چی ہوں ثابت نہ انت رضی اللہ تبارک و تعالی عنہم اجمعین کہ اشان تا یکے گوشتا کہ زکاة الفطر ء ورگ ء جاگہ ء زر بدیے، کس ء ثابت نہ انت۔ حالانکہ اللہ ء رسول صلی اللہ علیہ وسلم ء مبارکیں دورا زر موجود بیتا، صحابہ کرامانی تہا رضی اللہ تبارک عنہم اجمعین مالدار ہم موجود بیتا، لیکن اشی باوجود ہما حکم کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم داتا، انسان ہمائی سرا عمل کن۔ واجہ گوشتا کہ ورگ شکلا ادا بکنے، گڑا ما ورگ شکلا ادا کنیں۔ باقی انسانے انگا ورگ جاگہا زر بداں، اے جائز نہ انت، اے جائز نہ انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت خلاف انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہدی مبارک خلاف انت۔ صحابہ کرام رضی اللہ تبارک عنہم اجمعین آئینی عمل ہم خلاف انت۔ اور اشی مقدار ہمشیں، وہدے کہ انسان زکاة الفطر ادا کن، اشی مقدار چنچوکیں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں صاع نبوی، یک صاع۔ اور انگا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں صاع حسابا چاریے، انگا انسان وہدے کہ زکاة الفطر وتیگا ادا کنت، یکینا کشی، انگا انسانی دان شکلا کشیتی، دان شکلا ادا کنتی، تو تقریباً واجہ مبارکیں صاع حسابا 2 کیلو رب انت۔ لیکن اگاں انسانیا احتیاط کو، 2 کیلو رب جاگہا اگاں یک انسانیا 3 کیلو کشت و ادا کو، تاکہ وترا چہ خلافا چی علماء کرامانیگا بکشی، اے بہتر انت۔ احتیاط تقاضا واللہ اعلم ہمشیں۔ و باقی ہرچی کہ زیادہ بی آئیا صدقہ نیت بکن۔ و ہمے وڑا عزیزان محترم، اشیا چہ رند زکاة الفطر وقت وجوب کدیگ انت؟ کدی زکاة الفطر ادا کنگ نی واجب بی؟ اے وقت وجوب کجام انت؟ وقت وجوب چو اے وڑا انت، انگا روچ ایر شو، روچ غروب بیت، عید شپیں، نی زکاة الفطر واجب بی۔ اشیا گوشنت وقت وجوب۔ باقی وقت جواز کجام ٹیما جائز انت کہ انسان وتی زکاة الفطر ادا کت کن، زکاة الفطر کشت کت کن؟ اے جائز انت کہ انسانی وتی زکاة الفطر عیدا چی یک روچے دو روچ پیسرتر ادا کت کن، روچے دو روچ پیسرتر زکاة الفطر وتیگا کشت کت کن، ادا کت کن، بالکل جائز انت والحمدللہ۔ زکاة الفطر وقت کدی شروع بی؟ وقت جواز عیدا چی یک دو روچ پیسرتر، اور وقت وجوب ہما ٹیما روچ ایر رو، بزاں کہ عید شپیں مرچی، اینی وقت وجوب انت۔ دا کہ عید نماز تک اے درو زکاة الفطر وقت انت۔ اور افضل تر انسان واسطہ ہمشیں کجام ٹیما زکاة الفطر وتیگا بکشی ادا بکن، وہدے کہ تو روگائے عید نماز وانگا۔ باقی انگا یک انسان زکاة الفطر عید نماز چہ رند ادا بکن، عید نماز چہ رند اشیا بکشی، اے مشروع نہ انت، جائز نہ انت۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ چہ مروی انت، روایت کن کہ ہر یکیا زکاة الفطر نماز چہ پیسرتر ادا کو، نماز چہ پیسرتر کشتے، اے یک مقبولیں زکاتے، قابل قبول انت، و ہر یک انسانیا اے ادا کو، زکاة الفطری ادا کو، زکاة الفطری کشے نمازا چہ رند، تو بزاں کہ فہی صدقۃ من الصدقات، یک عمومی صدقہ، بزاں کہ انسانا اللہ راہا خیرات کو۔ باقی اے جو زکاة الفطر مستحق کئے، زکاة الفطر کیا دیگ بی؟ زکاة الفطر فقیر و مسکینہ دیگ بی۔ زکاة الفطر مستحق ہمے بیچارگیں فقیر و مسکینہ۔ جائز انت کہ انسان انگا آئینی کرا زکاة الفطر باز منا کہ تقریباً پنچ یا شش مردم زکاة الفطر ادا کنگا انت، گوشی من یک مسکینے دیانے، اے ہم جائز انت۔ و ہمے وڑا اے ہم جائز انت کہ یک انسانے وتی فطرہ وہدے کہ گوشی من کشاں، من وتی زکاة الفطر ادا کنگایاں، من لوٹاں کہ اشانا دو مسکین دیاں، سے مسکین، اے ہوں جائز انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم صاع و بیان کو علیہ الصلوۃ والسلام کہ ما چنچو بکشیں، چنچو ادا بکنیں، لیکن واجہ اے مقرر نکو کہ ما چنچو مسکین بدینے۔ تو اے بہرحال انسان سرا انت، تو انگا یک مسکینی دئیے کہ نہ دو سے مسکین دئیے، آ بہرحال تئی سرا انت۔ لیکن اشیا بزان کہ زکاة مستحق فقیر و مسکین۔ و انسان سرا باید ہمشیں وہدے کہ انسان تو زکاة الفطر کشے ادا کنے، بہترین ورگ بچار کجامیں ہمائی ادا بکن، افضل ترین ورگا، شترینا، گو سکون و اطمینان گوما اے مبارکیں جو عبادتیں اشیا ادا بکن، پرچا کہ تو کسی سرا احسان کنگا نہ ئے۔ حالانکہ فقط یک صاع، پوریں سالی تہا یک صاع۔ تو بہتر ہمشیں انسان وہدے کہ تو زکاة الفطر کشے ادا کنے، افضل تریں و شتریں ورگا بچار کجامیں ہمائی ادا بکن، ہما کہ شمے ملک جو قوت انت، باقی کسی سرا تو احسان کنگا نہ ئے۔ اور انسان کوشش بکن وہدے کہ تو زکاة الفطر کشے ادا کنے، واجہ مبارکیں سنت طریقہ اشیا ادا بکن۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع زکاة الفطر بابتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتان سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ والله تعالى أعلى وأعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.